الأزهر. چودھری زبر صاحب جی اور ساڈے بھائی سرار قریشی صاحب جی کافی ٹائم تو انہوں نے اصرار ہے کہ شیر ادھر صاحب رساؤ آواز کتنی ہے you
لمبا کر بنایا تھا تیرے پیچھے میرے بھائی محمد بشارت صاحب اور محمد محمد صاحب اور چھوٹا عزیز ہے بابر علی بڑا سال نبوی نہ لگا انہاں نے یاد ہماری کروائی ترجمة
Thank you.
ਇਹ ਹੋਇਆ ਕਿ ਲੰਬਾ ਸੀ ਲਈਆ ਖਾਮੋਸ਼ੀ ਦੀ ਮੋਹਰ ਲਾ ਲਈ ਇੱਕ ਸਲਾਹ ਹੋਣੀ ਹੈ شكرا
چودری زہر سعودی عرب وچ کیوں بدی اور سارے بھائی چودری عثمان صاحب چودری ارشاد صاحب سعودی عرب وچ کیوں بدی رہے اور سارے بھائی راجہ کامران کیا نے اور بکر ادا ایک آواز کتنی ہے
کے یہ دن ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے دا او اکھیا خدائی تک نہ رونا ہویا نہ سی نہ ہونا تھا امام پاک نے پتھر دا مہربانی دی تھی اسلام دے دن دا دیتا نہ لکھن دے نہیں سکدا ہے نہ بیان کرن دے بیان کر سکدا ہے بطور حاضر اہرے کی شیر سنال کر جا کر بس منے کیا لکھدا ہے ساری ویران ہو گئی
شام ایسا شہر ہے کہ جڑا آج بھی جڑے مسافر جانے پاگ امام نے ذریعے دے زیارت واسطہ ہے سیدہ نو شام کھا گئی ہے بزار شام نے اندر جس نے میں قافلہ پہنچے ہیں دربار یزید نے کہا ناو کٹے انہوں کہہ دیئے نو کھلا رہا گئے ہیں جس اندر بی بی آن معصوم بچے کچھ معصوم بچے ہیں جس اندر باغ امام نے بیٹی لیا جس میں نہ ہے بی بی سکینہ رخسار زخمی ہے کن زخمی ہے پیر زخمی ہے چل چل کے یزید نے بیوی ہے جس میں نہ آئندہ اور یزید نے ایک بیٹی ہے جس میں نہ ہے رملہ رملہ چھوٹی جی عمر ہے اس نے جس نے ملان ہویا کہ قیدی آگے مسافر آگے تو لوگ چھپا دے چڑھ گئے تماشا ویکھن واسطہ ہے او معصوم سی رملہ او بھی باہر آ گئی ہے پہلے جو پاگ امام نے سر کو لاگے کہنی ہے کہ بڑا سوا قرآن نہ کاری ہے تیرا ناگی ہے پاگ امام نے لاتے لے گیا کہ وہ سہنا ہے کہا کہ تیرے بابے نے ناگی ہے کہ آگی علی تو سر رملہ نے پوچھا کہ تیری ماں نے ناگی ہے جس کے مانا نہ آیا پاگ امام نے اکھا مند کر دیا گیا کہ معصومہ اجاد اثر علی نہیں ہے کہے کہ بڑی سوری تلاوت کرنا ہے قرآن نے تو پاگ امام فرمایا کہ اصلی وارث قرآن نہ آیا رملہ محل نے اندر چلی جڑی ہے اپنی ماں نے بول اندہ نہ آیا جس کا کہنے کہ اتنا اپنی ماں نو بیاد ہے نو بار تماشا و کھاوا تو کہہ دیئے مسافرے بڑے غریبے رملہ ہندہ نو نال لے کے بار آ جڑی ہے سارے بھائی خان مالا صاحب خان مکی مسعودیہ لائف سنے بے مونہ نے بھی جائے قبلہ جس نے منتہ آنی ہے نا بار قیمہ میں سجاد زخمی حالت بات ہے بار پاگ امام نے جواب نہیں دیتا اس نے آنکھ دی طرف دیکھنے رہے تھوڑی دیر گزری ہے کہ کیا کہ نا دوبارہ سلام کر تو اتنا فرمانیہ نے کہ قیدی نہ ہوئے یار میرے دروازے سے نہ ہوئے یار شہزادی نو کہے ہیں کہ میں نو دوبارہ سلام کر تو کتنا نیرے ہو کے پاگ امام نے کہنی ہے کہ قیدی کوئی اپنے ویلے نہیں گل سنا باغ امام فرمایا امام سجاد نے انتا وصلے ویلے نہیں یا اجڑے ویلے نہیں
ਇਤਾ ਫਰਮਾਨ ਲੱਗੀ ਕਿ ਕਹਿੰਦੀ ਮੈਂ ਤੇਰਾ ਉਜੜਿਆ ਵੇਲਾ ਵੇਖ ਲਿਆ ਕੋਈ ਵਸਦੇ ਵੇਲੇ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾ ਤਬਾਗੀ ਮੈਂ ਉਹਨੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਉਸ ਦਾ ਇੱਕ ਬੇਟਾ ਹੈ ਬੜਾ ਨਫੀਸ ਹੈ ਹੱਥ ਚ ਕਲਮ ਫੜਨਾ ਦੇ ਛਾਲੇ ਪੈ ਜਾਂਦੇ ਤਾਂ ਇੰਨਾ ਫਰਮਾਨ ਲੱਗੀ ਕਿ ਕਹਿੰਦੀ ਇਹ ਤਾਂ ਮੇਰੇ ਸਜਾਦ ਨਹੀਂ ਗੱਲ ਹੈ ਕੋਈ ਹੋਰ ਗੱਲ ਸੁਣਾ ਬਾਗੇ ਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇੱਕ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਉਸਦਾ ਇੱਕ ਬੇਟਾ ਹੈ ਸਵੇਰ ਉੱਠਣਾ ਉਸਨੇ ਇੱਕ ਨੌਕਰਾਨੀ ਹੈ ਕਿ ਜਿਸ ਟਾਈਮ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਬੇਟਾ ਉੱਠਦਾ ਹੈ ਜੁੱਤੀਆਂ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਉਸਨੂੰ ਪਹਿਨਾਣੀ ਹੈ ਤਾਂ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਬੇਟਾ ਉਸਨੂੰ ਬੜੀ ਦਵਾ ਦੇਣਾ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੈਨੂੰ ਬਾਦਸ਼ਾਹ ਜ਼ਾਦੀ ਬਣਾਵੇ ਲੇਕਿਨ ਇੱਕ ਚੀਜ਼ ਨਾ ਖਿਆਲ ਰੱਖੀ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਕੋਈ ਕੈਦੀ ਆ ਜਾਏ ਕੋਈ ਮੁਸਾਫਰ ਆ ਜਾਏ ਉਸਨੂੰ ਜਿਰਕੀ ਨਾ ਜਿਸ ਦੇ ਪਾਕ ਇਮਾਮ ਨੇ ਇਹ ਗੱਲ ਫਰਮਾਈ ਹੈ ਦਿੰਦਾ ਫਰਮਾਉਣ ਲੱਗੀ ਤੂੰ ਸਜਾ ਦੇ ਗਿਆ ਗਿਆ ਮੈਂ ਸਜਾ ਤਾਂ ਫਰਮਾਉਣ ਲੱਗੀ ਇਹ ਜਿਹੜੇ ਸਾਰੇ ਕੌਣ ਗਿਆ ਗਏ ਮੇਰਾ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਹੈ ਇਹ ਮੇਰਾ ਵੀਰ ਅਲੀ ਅਕਬਰ ਹੈ ਇਹ ਕਾਸਮ ਹੈ ਤੋ ਹਵਾਲਾ ਗੁਜ਼ਰ ਹੈ ਪਾਕ ਇਮਾਮ ਨੇ ਮਦੀਨੇ ਦੀ ਤਰਫ ਹੁਕਮ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਬਾਬਾ ਤੇਰਾ ਦੀਨ ਬਚ ਗਿਆ ਹੈ ਆਵਾਜ਼ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ ਤਾਂ ਪਾਕ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਵਾ ਮਦੀਨੇ ਦੀ ਨਗਰੀ ਵੱਲ ਜਾ ਰਹੀ ਹੈ ਰੋਜ਼ਾ ਰਸੂਲ ਤੋਂ ਤੇਰਾ ਗੁਜ਼ਰ ਸੀ ਕੀ ਕਰਿਆ ਕਿ ਨਾਨਾ ਪਾਕ ਨੂੰ ਮੇਰਾ ਸਲਾਮ ਆਖੀ ਤਾਂ ਬੜੀ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਚਾਹਤ ਹੈ ਮੁਹੱਬਤ ਹੈ ਉਸ ਬਿਮਾਰ ਨੇ ਕਿ ਜਿਸ ਨਾਲ 6 ਮਹੀਨੇ ਗੁਜ਼ਰ ਕੇ ਮੁਲਾਕਾਤ ਨਹੀਂ ਹੋਈ ਜਿਸ ਨਾਲ ਸੂਰ ਹੈ ਤਬਾਗ ਇਮਾਮ ਨੇ ਆਵਾਜ਼ ਨੂੰ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਹੈ ਤੂੰ ਤਰਜਮਾ ਨਹੀਂ ਕੀਤੀ ਹੈ ਤੈਨੂੰ ਇੱਕ ਬਾਤ ਹੈ ਪੁੱਛਦਾ ਦੀ ਸਰਕਾਰ ਨੇ ਤੇਰਾ ਦੀਨ ਬਕਾ ਰਹਿ ਗਿਆ ਆਸ਼ਮੀ ਵੇੜਾ ਸਾਰਾ ਲੁੱਟ ਗਿਆ ਕਰਦਾ ਮੇਲਾ ਕੋਈ ਗਲਤੀ ਗੁਸਤਾਖੀ ਮਾਫ਼ ਕਰਿਓ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਸਾਰੇ